بسم الله الرحمن الرحيم.
አንድን ወቸበና ሀጂ ልብክ ላኢላሀ ኢለላህ ሙሐመድ ረሱሉላህ አያተክ አላህ ወቸበና አላህ መክዕክ ወቸበና sida lama dulqaadan karo waxaan la dulqaadan karin aabaha qof ciis yes aabaha qof ciis aabahay gurigaan dhan halkaas qol ka degay waxa ku tusaabay aabaha anagana dhaafa diriska maqlooyo qof ciis oo maxaa dhacay qof cala bis sayid buu qof cala aabaha dhaqtarka maad geysid runtu waa ogtaa aabahay inaan jeclahay qolal istaalna geeyay waxa hadda hayaan waa askar xariixiyo ma argab ma qof ma cas rahima sayid baba waxaanu sanayaa sheere kurga intaan leeg aw jeedad aabe hal qol kuliya ifire hal qol kuliya oo ku qofaa oo ku kaadina oo ku xara suur bukiila shaqa kale aabe qofuun baa tahay hadal sax ay ugula hadal adduunkan dhan aabihii bisa kaysta saaxiib kale ma lihi he's the only one listen shaqsi ii bedelay adduunkan ma jiro fartaa taqaana ori aabaha keliyaad haysataa aabaha keliya aabihii keliya haysta anu maxaane adig ii aabihii ma isku kama anu maxaane adig ii aabihii kama isku mid mabatiinba aabaha waan ku xishmayaa ma fahmi aabahay gurigaaga ma joogo gurigan intuu leegay markiis aabaha kama hadlo waan xishmeeyaa aabihii maxaa ku dabadhi dhegeyso waxaa issaarna haysto saaren aabahay gurigaaga ma joogo hadduu yimaadana saadan tud ka yeelo dan baad leedahay sheekadan aabihii ka weyne dantaada ka hadal haddii runta laga hadlay dan ilaalaley maa malaysaa ma jibnid kodhowaa fiiri ma jibnid horta biyahan qabso allahoysan un dhacmaada arkeenin cimriga intaan jirisoosuma dhicin hoy waa ka xumahay hooyo xumahay tartiib barafkan cadowa sm dalkeen inaad joogtaa u qabtaa tartiib hooy macaan u somaya maya afar xabo lama ogolo halkaas xabo tailand waay fagaa dhaya hadda ya cab hooyo هوي معان ها هوي كنا موجودة ها دعاكم ها آيس هاد واق رجنال واي وكو مرنا كودي آيس مرة با آيس مرة با هوي ماي ما ما برف هوي ماها وحا واي على شا وا وا مساجة دي مارتي المسنجر وكلولايت واي دي يقول انه فرفريسا هاي فهمي سا هوي يقول انه فرفريسا ماشا فاي كده سا بلاد استريم كاها سا وعلا سفي عنا وشغلنا يا يا هوي معان هذا كو مرنا يا الله هوي معان صدحيت بلودا وحا لا قال لي تجبي تين كار قبطدا هي طيب سو عاد ايوتدا ان كسبا مورن انت ان ايدك مقناي كبلوكي كو كلا عرر او ميد كلا انا سو عاد كبعديا ها مرك او بانت هو يعني واخ كاستي سو عاد غبا دادي بان اي غاري او ميل كاستا كو يمن كره هو يمحن انا حتى ايدك كاغه سو قاديا ماي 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 غاري انا واخ واي غاري كما ولولينين كبها
كو برف كما هي كوافي انا هذا كو كينيا هذا كسينيا هو ما عنده مر هو ما دعاء كما هني تؤبو هاي هو كان الهي اجا مقاب هاي دعاء لي اذا قلتها انا هو عمر هذا انا عمر ما دام ادي معضي انا وحني مع المملكه ابو هاي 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 معك هاي هاي في شيء كريستا هو معن لقطة بهالكن يرى صار ما دمقينا كم دمقوي معنا عير صار لقطان إني جبت ما هو كم شلنا وبوكسين هذا كنين قال هذا كنين كسوم لقسين هاي حاجات كتير مساعدة هو معن ما أنت كلاينتي وحبان لكل ميرين يرى الله هو معن ويوير الدارات وقت يجي قاتل هو حاس القبات هاي ويل كانيت ساعتها نيت جورج إن حاس ما قنت هاي ما حاس كنين كسهر مرتوع هاو معن هو يحب ويل كانيت فاهم الآن أتوجع الله وصلت صد نولان وليجن ويدا الاباء دلي مركو هو يمعان تويل كو كو اوغا من ففيع اون اركي مجرو ويل كسي دقالين ركن عندنا في قلها لسيا هذيك لو حلي هو يدا حميد هو هي عيبيني ما ولا كو معبن وحيا برتو دوما سميا موقتي وانا دا مركزتا واقاتا هو يفي ان باتا الحمد لله هو يمعان تو انت سقبتين والله بلها هبينك مركان سيحب قلبي اوغ دعيا محمد sida quruxda badan ee hooyaday isoo dhaweysay ee u tagar gareysay waxaad ku qoslaysaa waxaan ku qoslayaa waxaad fahansanayn nolosha waxa la kala mudnaa waxa xeerka aha waxaan badan baad fahansanayn waxaan fahansanayn in hooyada ee hooyaday tahay marka taas fahanto ayaa duganaysaa aniga hooyada in hooyada tahay wax kasta oo aan fahansanayn كيف هسين لا صادق ما هفهم كييو هربت روح على كيف فانسين لها واحد بودن فانسين تكلم كفانسية أنا وسقط شانات هنوك فيري سقط جمالة لك السخنة يا أخوي جعلة وحرب أنا دقاتو هو يضيع إنه لا شيء ذا من الله صادق بتوتي وقفك وحولي بقى مركو قارن كي بربوري ويدات كي كلاق حين أنا تدري بعتول بنا لصوم مرتين لسويت هذه أيضا برتانا كينتي هو يا أبا أيضا واحد مركرنا هانتي أنا قادر أي موحير واحترام أنا طويل أو هي صفضنا أنا هو إذا احترام أنا هيا وأنا شيء على سدنا هو إذا وش على أكرن هو إذا وش على هو يأذو في على وكل شيء وايو مركز تو حاجة سوق قدر قبل دي ديو كلاينا هاي مرنا مين يدري سين اللي صدق هذا يتحاي وكحمة مركز دو سدنا كل هذي وحيالك على ذا like ليسوا فهم سيدا إذا سحر تواينا ما حد يروح نوركي صدق صدق محمى صدق هو هايو هايو نوا صدق كمال هو حس منه والله صعد تاسو كم بنت هذا ما هم عشان تاسو نركسي بعقل علسن أبتش على ميسو فيري ما أنت أبي مركوج كده كوجي مالي وكده أنا الرباب حد كودي كوب كاغا غوغرو كسوقاد كوب غون مولاي ها محاسبو سبحان سنه يا ابا ها او كوب غونين واخو عبوا ها ابا ورمو بلابات مايا حنون غوني مياچه يعني مبحيتا هرك بيريس يختار رعيه يو كوب غون لو عبان يا ورك كادبغي وحول بو او يعني غوغرو كدا شيكو غاتي مال عن كاميرا كوتشير إن أذا كان أقول تلاقى لي إن الحالة دي سكور خبو كاميرا مال إيش كوتشير ملا كاميرا يجرو جايجا يجرو جايجا أنا أوجين ويب بحدا أنا أوجين إليكش أنا أوجين ويكوتشير تاعي فيري حد كود دي كوب جوني سوق قابو سيجرو كاميرا يبحدا أنا أوجين ولي جايدا كوحرنا ده فيري معناها أذا كود دي كاميرا إيش أرض سوق قابو كوب جوني أذا الشكل سهيد بيسه كاميرا دي كيمات مرور بيكو حالان تاولا لو رعيال ما يقبتا قولوا ان هل كاميرا دحتالا وانا كاميرا دي قفعيسو قفعي عدنا ما ورلو قدري ابي ما كاميرا قولك هذا هدو ابا حنوكي قفعي وركو درسدي قولوا لقموذو تشوكي ابا ها اماني
أنا إيطالا تن أنا إيطالا. هوي مع واسكي ما أنا سأون إن هذه شيء كتبه يا هاي سو ما أنا متن كوي ما دون غير كرب كود وفلا ولا كود يسمى أنا خصو كل كلين هوي مع. أنا وارنتين ولا أنا وين ربي. سبريس نادك قري قدي محمد. هوي محاسب. وريابتن. هوي محاسب برايس إن هذه سو شيء كتبه يا هاي أنا كوي ما لها يكسوك حين لها يوم ما شاء الله ساكسن كوزو دوين لها. لكن وهذه كان سيو قرح بنانا يمالين بمالين كده بس ما شاء الله يا وين مع عن عنقل ده وضن كمان كيمياء ساعة عنقل استحارك أول دك وهي اندمت وهي الحمد لله وانا قب إنك يقول ويريها وعركت ها ما شاء الله ويريها سوى هذا يربع ده الشيء سوى ما شاء الله يا كل سعد محمد وكل سعد ما هو مع محمد اللي مسوا إنه حد عم تقنا وكلها اللي ما كان فهمين وهذا كلها اللي فرنا سوقت وسعر أكثر أنا مدي حتى مو جينا كوي مدي سو مو جد مرك هاي نمر يو أنا جينا لسه تشو جوي مع عنقر جالس لقى شيء عليه الله مر عن ولا شيء ما عرفته ويحس قبطة عا وحرب إنه أيض ولا شيء كيسنا وقت وذا قاضن تبعتنا مجال ده محقصو حسو برايد يسوس مرك برايد يماني ما هو يا مع عن ولا لا وذا صن قني وأسلب بعشال سين لكن هذا أنا راعي قرجع آذينا وان إلا ما يسنينا إلا بعد إيسار إلا بعد خسارة وان شاك يسنينا وان شاهينينا يا إلا بره راهو يمع السوق عندهم بيسا ما شاء الله حربك يا الله هاي هو يمع النمر هو يمع إلا إيكاده هو هذي قنا صدق كله يا عمر دير بكور سيني هذا واسام ملا هذا يحنون هذا دبر حنوكا مرغية ذا قورتا إسكويسة ذا أما بحق لها لابما هدي جوابت هذا داوذي أي نقطها waxaa la xiriirisaa shirkada Safa Beauty oo iyadu soo diyaarisay dawo arimaasi wax weyn ka qabaneysa kareemkaasi jirka lagu duugo oo haatan dad badani ay ka soo falceliyeen isla markaasina ay soo amaaneen ayaa waxa haatan aad ka heli kartaa meelo badan oo caalamka ka mid ah oo dawadaasi ay soo gaadhay ilaan fiican hooyo waa ilaan asuun sidaasan jeclahay inuu dhibcibaha soo la iska ay muqta أو بعدنا تن تنمية صوي ها ذهبك أنا ما أسكله أذن كوك كان هوي ما لها ما ها دبي يعني كذا كان هوي هوي فر إكسبنسيف ذهب ويا محاس كسر أنا قبل إذا كقيمة بظن هوي الله هوي واسع دبتي هوي دبي يعني كذا ضرب هوي وما شاء الله فير هوي ما شاء الله هوي معن بس دنو سقبه واو هوي معن محاس كدبتي هوي معن هوي والله هوي سدبتي ناس سدبتي ما هاي هذا إيه قيم بظن هوي معن وحرنا مرد وحرنا بحر هوي معن ولي محمد مكل شو قاب حر حرة والله هوي لا أنت أبار هوي قري لا أنت ما ركت هوي معن ما هجاني حتى هوي معن هوي في عم بتهاي ما شاء الله إلهي هكو دوره هوي معن آمين هوي يا عم تسكن برسامه هوي ذي تهب أيه يودي أنا قري جايان أتيتنا الله تبال سنيا الله محمد الله الحمد لله الله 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 لقد مش يا كمكر يا وي ما عاد I love you I love you too يا الدعي سنتين هوا إلين دعي ما شاء الله هوا حبدي أدونك هالشي هوا هوا وانا أنا اللي تويسة صمح واي يأس of course حبيت لي هذا مالك الأم ساعتين فانا وانا يقام انا دون مكرتب ماي ما شاء الله هاي مركز كسو بدلها يا يا هيا وانا أنا اللي تويسة هوا هيا هوا يا أيوه هاي هاي I love you too ما شاء الله
حفران يقول شقينا بنانك وأخبوه. سؤالش هديته لي ويدسي الباب كارت على تمو. سؤالش كان لسامحي يقفر الباب وأخبوه. أبها هي عنيقة من دارو. يا دارو تمركا. أبه. هذه جرعة قبني ما بهني الباب كي يقفر على بسيطان قاتي. على رحاجي ساعد حاجي بورسوين كاجي درعي رادي جوجل حاجي وحاجي من دونيشن أكو بيع بقى. دونيشن ها؟ أول بس أنا بقدم دونيشن أكو بيع. أوكي أوكي ميشن وأمريكا شرعي قاعد ستكسرنا. God bless America bye bye. ما سحر والله ما حد وين صومرنا والله ديقو واجد كستم كيادو أري قلي تشري ما حد لق يشحنا فيقدر البش شاني لق هذا تشحنا رجوا إن قوذي عطيك لجاجك وقدي لس بيركنا قورة أنا بيركك وقدر تشري ما نوح حسوستا هذا الرب دعاي تنصول وقاي يا صحيح بدأ صار عقتك وقاي ضد سيقان الله فهري أضيق عرونا بحكس كذا بدلن كرتا كوني بدي رادو ميدير كذا بكينا نايجا تقرص كاس إيكين لو قيعني معها أضيعش إيوه رب حتى سيرت حتى هتوفي عنا هاي الحمد لله إله عيال كين سكحوا الحمد لله الحمد لله إلهي والله أقع طبعاً سنة حتى نص صاحب سهرة مليار يوم تال الدقة صاحبي حتى عشان كوكين هذا صار البركة لا يعيب تنج على يعيب يكن يعيب يكن قعسنا كوكينا وكوكسو درا إلا وحنتك قبل هذا لح إلا بطلان إلا ما أول تاسن كوكا بوس إيبن إيسو رادي والله حاجات كرتا إيري أعتقد ويلكي محمد على بوس إيبي ما شاء الله هذا يو رجال ويكاد من أبو درا أبو درا ويكاد من أساس صاحب ليش هيريد يجرك الأستو يا متكاد كوكا صاحب كيس أجوب give me time aku kufaa waxa kufaa bismillaah diidan sidii baa kufaa la waxaan diitii ma ku socday iska daayo wan waska baabi don't die sidii baa kufaa laay ma iyo marmar weeyo marmar baraf ka soo dhaxmaray weeyaanin ila deetiga sar leh kufaa ee u soo dhawaal laha soo adiga ma dhaqtarad mi ee dhaqtarada قفعين بس كي هرقون عن مدك هدي قفعة بتوريها حد وقع كقدر يسا تي واحد كقدر يوام حد شيء غير سبرناشر الجاس كقدره إسكت هذا الخبضاني أنا قوح ربع إنا كل صوت دقي ما حد ليه دخاي سن حريص لي صوت دوي أوف قفعة كنترول ما له حتى هذا قدر بحرف كذا وحرف كذا إن المجيء تعذب ما نقام قلنا أنت dad ka hawada ka sameysaa guriga ku dhaftaa ka gooraysay waana u kala wadniyo maanu kala wadniyo hoyoy hogol no dadii haran gureen in baato ho halbola hadiga habato hanadkeena gaddte balsa hoyoy adaran ku heli I'm gonna go get it.
ayana harisanayaye mahil mamo dibago qalbi gano ku hayaye har aledu aladan ana qad ka ku gare tanadi u horeye horeye balsa hoyoy hadaran ku helin mahalene halale balsa hoyoy hadaran ku helin mahalene Come on.